سلام پلیں دیوان، مارا لوٹائینگ بیتا اے سی ایل آپسر گراؤنڈ ءَ یک ٹورنامنٹے ایریں۔ ما رویں چاریں اودا باریں چے بی۔ او مئے سنگت عزت بلوچ ہمراہداری کنگا ایں۔ سلامتی پہ تو۔ مدثر حاجی لیاقت او ہیرام دل، پدا ہوراں گوں یک جاگہ ہو یک دل، گوں مہراب کالک ءَ بوتا ہیں دلجم، وتی ہمراہی ءَ زرتا شعیب اکرم۔ چہ دورا نامے توارے، چہ دورا نامے توارے، اے سی ایل۔ سختی کرکٹ بوتا، سختی کرکٹ بوتا، محنت لگے۔ مئے پجارے، پجارے، مئے پجارے، اے سی ایل مئے پجارے۔ چہ دورا نامے توارے، چہ دورا نامے توارے، اے سی ایل مئے پجارے، پجارے، مئے پجارے، اے سی ایل مئے پجارے۔ گرے کلر ءَ کھلاڑی کے کلر ءَ تو کا ملحوظ ءَ باز خوبصورت و بہترین کامے چہ نمبر۔ پجارے اے سی ایل مئے پجارے۔ کہ جلیبیاں کراں، کہ جلیبیاں کراں، آپسرے بٹا سنگارا۔ کہ جلیبیاں کراں، کہ جلیبی۔ کہ اوسر دی منظر میں دیم پہ دیما ظاہر ہے باز وش و باز زبردست ہے کہ خیال، اے ذہن، اے سوچ مدثر پرویز صاحب۔ یا کراں آپسرے بٹا سنگارا۔ اے نوجوان ءَ لوٹی کہ آ عزت و احترام بہ بیت و پہ عزت ءِ سرا یہ نام گرگ لوٹ بہ بیت۔ و اسپیشلی اسپورٹ ءِ توکا گیشتر۔ و دیم پہ دیما ما گندگاں کہ یہ مسکراہٹ بالکل ہمیں چیزا ظاہر کنگائیں کہ آ باز خوش انت۔ ہمے رنگ ءَ اسپورٹ آفیسر ادیب مراد صاحب ءَ ہم گون انت۔ گونڈل تئی ساہ نہ گٹگیں اش توکا۔ پدا کسہ و گپیں اے سی ایل ءَ، پدا ربا کتا پورا مراد مئے۔ ہمے بیگاہ ءِ جوا چنچو وشیں، گرونڈا مردمانی رش و کشیں۔ آ باز خوبصورت و جلوہ ناک انت۔ او برحال مزید جلوہ ناک آ جناب لالا رشید چہ دور بنت۔ برحال یادگاری لمحات، کیپٹنانی مسکراہٹ، لالا رشید صاحب مسکراہٹ، اے شمشہ مہر و دوستی۔ شکریہ۔ اے ریوارڈ یقیناً انویسٹ با ہمے کھلاڑیانی سرا، ما ٹورنامنٹ کمیٹی ءِ نیمگا یہ شکریہ ادا کناں۔ کہ جلیبیاں کراں،